بس شخصية واحدة فقط، إبليس بعظمته كان يخاف ويرجف منها، وهي شخصية من؟ عمر بن الخطاب الفاروق. عمر والما يعرفك يحسب حساب، يا تهابك قبل حتى الشياطين. حكمت الدنيا كلها بقبضة السيف، وحدر نعلك صفة توج السلاطين. عمر شايل قلب ما شايل انسان، عدلت وامنت بس ما نمت. لا عمر ما ينام، خاف يجوع مسكين.